شادان نے نس قربان مریوے نا، اللہ کل آن گچین اس۔ السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک بنوک آتے تینا ویلاگ ٹی بخیر پاوہ۔ دنکہ نمے خبر ءِ کہ اینو موسم نا اولیکو پِر و برسات مسنے، ماشاءاللہ۔ کوئٹہ نا موسم بھاز گچین جوڑ مسنے۔ یخ ئنا شروع ارے داڑے، اینو 6 نومبر ءِ، مگر دادے کہ موسم بھاز زیبا بسنے۔ داسہ نن کہ ارین، نمے تینا دا ننا علاقہ نا ندارہ ءِ کرفینہ کہ دا ننا سول کورٹ ءِ کوئٹہ نا، تو دا نن نا ندارہ ءِ۔ دا دے آن نی سوچ خل کہ امر مروئے، بھاز زیباؤ علاقہ سے۔ ننا پاننگ نا مقصد دادے کہ اینو نن نمے کوئٹہ نا زیبا انگا دروشم ءِ نشان ایتنہ کہ پِر و برسات آن پد کوئٹہ امر مریک۔ کل آن بھلا خوشخبری دادے کہ پِر و برسات آن ناجوڑی تا ختم مننگ نا چانس آک 100% مریرہ۔ تو دا خاطر آن نن کوئٹہ غان پیش تمان، بسن، چندی علاقہ غاتے نمے نشان ایتن۔ دا تو ننا بیرہ انٹرو اسکہ۔ داکا پد ببو کہ کان داسہ نمے نن جناح روڈ، ایئرپورٹ روڈ اور چندی علاقہ غاتے نشان ایتن۔ تو جی سنگت آک، داسہ نن داڑے ڈسٹرکٹ کورٹ کوئٹہ ٹی نما خدمت ٹی حاضر ان۔ دا ہمو جاگہ ءِ، دا سال 1905 نا بھلا زمی جمب آن پد تباہ مس۔ اوکان پد دادے انگریز نا دور ٹی جوڑ کننگا۔ رینوویشن نا تا کاریم ہمیشہ وخت تون اوار مرسا کریکہ۔ داسہ ہم چندی کیس آک ہنداڑے چلینگنگ ٹی ءُ، بھاز محفوظ و بھاز بہترین علاقہ سے دا۔ اڑے پورا بلوچستان نا لوئر کورٹ آتا، چکا کورٹ آتا کیس آک چلینگنگ ٹی ءُ۔ تو ای پاٹ چلو دا جاگہ نا ندارہ ءِ نمے کرفنہ، دا کنا کیمرہ مین نمے ہسٹری تا نشان تننگ کے۔ تو دا کہ ارے کوئٹہ کچاری نا ہسٹری ءِ، ہرادے کہ نن براہوئی ٹی تاریخ پانہ۔ امید کیوہ کہ نم چس ہلنگ ٹی ارے ننا ویلاگ آتیان۔ تو ای نمے پاریٹ بلوچستان نا ہر علاقہ غا ہراخ اسکان نما دا ایلم نا وس اسکہ، دو نت آ سر مسکہ، انشاءاللہ ای نمے اسہ اسہ جاگہ نا اوریجنل ندارہ ءِ کرفیوہ۔ تو نن داسہ داکا پیش تمنگ ٹی ان، داسہ ببو کہ نن کینہ کانبو تینا بروکا منزل آ، اور ننا بروکا منزل ایئرپورٹ روڈ، اوڑے نن بنگن کہ بھاز جوانو چا بسنگک اور جوانو جوانو ہوٹل ملنگانو، ببو کہ ہموتا ندارہ ءِ کرفن نمے۔ شادان نے نس قربان مریوے نا، اللہ کل آن گچین اس قربان مریوے۔ تو جی سنگت آک، دادے نن بسن ٹیکساس ون ہوٹل، دا کہ ارے کوئٹہ ایئرپورٹ روڈ ٹی، بھاز بہترین لوکیشن اسے جوڑ مسنے۔ کنتو کنا ایلو نما ڈاکٹر اسفندیار اینو نوشکے بسنے، پارے چلو اوڑان پیش تمنک کوئٹہ شار نا ندارہ ءِ کین، داسہ ہننگ بیرہ واپس تینا گاڈی نا پارہ غا۔ جی سنگت آک، دادے کہ نن نمے پارین کہ ننا بروکا منزل ایئرپورٹ ویلی ہوٹل ءِ۔ The hotel نا اسہ خاصیت اسے، دنکہ نمے خبر ءِ کوئٹہ ٹی اینو پگہ ہوٹل آتا نیام ٹی کمپٹیشن مننگ ٹی ءِ، مقابلہ مننگ ٹی۔ The hotel نا بھلا خاصیت دادے کہ دانا کک آک، دانا بسوک آک ترکی آن ءُ۔ ہرا بندغ کباب بسک، کباب نا مسالہ غاتے جوڑ کیک، اور ہرا بندغ چا بسک، او کہ ارے ترکی آن ءُ۔ ببو کہ داسہ نن داڑے تینا خوراک آتیان چس ہلین، ہرفنہ تینا سنگت آتیان انت کنیرہ، داڑے جوانو جوانو گڑا بسنگک۔ چا آن علاوہ، چا نا تو بھاز قسم ارے، اور ارغ، رول تون اوار روسٹ نا جوانو جوانو ورائٹی ارے۔ ببو کہ داسہ نن تینا پروگرام ءِ مون مستی دین۔ جی سنگت آک، دنکہ نمے تینا پروگرام نا شروع ٹی پاریٹ کہ ننا اینو پروگرام ءِ ایئرپورٹ ویلی ہوٹل آ۔ تو نن نا 11 بجہ ءِ، ارغ تو نن اراٹی کنگن پیش تمان، پارے چلو موسم نا چس ءِ ہلین اور چا اس کنین۔ داسہ نا چپس آک اور چاک تیار ءُ۔ ڈاکٹر اسفند اینو بسنے وادی ءِ نوشکل آن، دنکہ نمے خبر ءِ نوشکے بلوچستان نا بھاز زیبدارو علاقہ سے، او علاقہ نا مخلوق اسٹ ایلو تون بھاز مہر کیرہ۔ تو او کہ کنے ٹیلیفون آ پارے کہ بننگ اٹی پر اللہ تینے۔ تو بس نن بسن داڑے چا تیان چس ہلنگ ٹی ان۔ امید کیرہ کہ ننا دا ویلاگ نمے بھاز خوش بروئے۔ تو نن ہمیشہ نما انتظار ءِ کرون، شیئر، لائک اور کمنٹ آتا، اور کوشش کیرے کہ سبسکرپشن آن پد بیل آئیکن ءِ بھاز زوت اس دب ایترے۔ منت وار۔